نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تخاتلتي نبات ميديا كما يكنيهم كما يعلقهم أبا زلهم سلام تعنا نعهم يكون نبلنا نلمون كم تلمت استفلالية حسة الزلهم مدبات كلنا شير لايك سبسكرايب ناقبرنا دما نزي يوتيوب channel أب معباي كل ذكاء لنا هنقبر دقيمنا نسوع بغتا نبتلومي أداريني زلنا مدب كنبلينا سناي مكتتال بريزيدنت هاجري تراكب ناي السودان عدتو تمليسلو نعو زملكت حزر زبالة تصابالو حابيرنا نكتاتلو زر زينام بريزيدنت إسياس أفورقي بعد ما بومبر للو بايتو السودان جنرال عبد الفتاح البرهان عبد السودان زقبرو ناي كلتا معلتات ناي سرح مبزح زازيمو تمالي سالاسة حدار دحر أطري تماليسوم بريزيدنت إسياس أبعدتو مسا بومبر للو بايتو السودان جنرال عبد الفتاح البرهان قدما ميستر دكتور كامل إدريس بمحاداري زوبا دارفوري من أركو ميناوين كعلوت سب السلطان تراخيبو أب مدنفع كلتاوي زمدنا إيرتران سودانن معبالتات قج السودان نمفتح زكاي زلو تعلن كمون حبرا وأقداسنت أبزلوم زوباون عالمون قداس تكورا عم يقدر باكايدوم علاماتي مبصح صنعن متكلاون مرقص اندغفن حزبن منغستن إيرترا نسمرتن لاوينتن سودان دقيم كان مرقص كم زخونه زغلصه بريزيدنت إسياس زلاق سلام كساب زرقاقص إيرترا أبغون حزبي سودانن حلافنت مرقص حدنتا زعقبت رقئت سودان تسكيمو زلو مسغاغر بايتون دوم كم اتبلن زكالا كلو كم اتقبرنا نصيرو جنرال البرهان بوغنو نمرقص إيرترا بغداي السودان دحر ممسغان حبراوي بلصقنا بزرقاقص مداي نمدلدالون نمسفحون كم زسرح غليصو بريزيدنت إسياس أفورقي ب29 حدار كاب إيرترا بمكاين بورت السودان أبزاتولو معرق وقعون حزباون أقبابلات يغيرولوم نابا كال مدب مسن حلف دما مينستري حرشا ناي إيرترا أب زوباقاش باركا نزترأيا أسل أعواف كلية زبهالا مالتيو كدمي نزراتي مقدن بعوت كم زتواصاصرو حبير له أتي مسرح نفرتي بمتقام صربالع كنتصقن كله ناي مريت غانتاتات دما نمرابح بوتاتات علامه بمغبر نزياده زرقح نمكلخال سفرن كم زعنو يحبر أعواف كلية أب زراتي كبيد قدات كسعبو زقلو عبيت عسلتات بمفطر زفلتو ناشتو زراتي زبلعو أعوافهم نعوز ملكت حصر زبالة فيديو دمالنا حبيرنا نكتاتلو كم زنري دلنا زي مينستر حرشا إيرترا ناي زوباغاش باركان زترايا عسل أعواف كلية زبالا كدمي نزراتي مقدئن نزي كم زتقاصاصرو أبسيرلو ويدما حبيرلو زن أعواف زياتن بعسلين زنكساقسا أب زراتي ويدما أب أغلي زغني يكون قدات كيوردا خلو أدما بغم زنري دلنا صربالع بمتقام أب تحت قصصر كم زو على تغيرو مالتي إيرترا حدا أزيو كبيد فصامي أقاطي منيرو بسرعات درج مالتيو أب سبعات أب موداتا شعنجعة ميتن سبعان مجمريا شعنجعة ميتن سبعان حدن قدمي 55 عامات مالتيو هلكيت عنان بس تيكران زبال مالتيو أب زوبا عن سبا نعو زملكت حصر زبالة فيديو علنا كما ينيرو هلكيت زملكت مالتيو حبيرنا نكاتاتلو معناتو غزاتي سرعاتات إثيوبيا كم تقول جزية زبلو زنبرو إيرترا مريت أمبر حزبا أيد ليناني نبلو قبل على حزب إيرترا أزيو أسكحك حزبنا قبعي ويدما هلكيت ويدما جنوسايد فزيماميو نعوز ملكت نزغري دحريت ملسيلنا قنرينا
በዛ ሕፀት ዝበለት መዝሙር ክንጅምር እዚ ክንሪኦ ፀናሕና መዝሙር ብዛዕት ባቲ ህልቂት ኣብ ዖናን በስቲግራን ዘጋጠመ ብስርዓት ደርግ ዘጋጠመ ህልቂት ዝገልጽ እዩ ብሓፈሽ እውን ኣብቲ ፍጻሜ ወይ ድማ ነቲ ታሪክ እዚ ዘርከቡ ዝረኣዩ ምስክርነቶም ዝሃቡ ነይሮም ናብኡ ክነብለኩም ኢና ሓቢርና እንከታተሎ ራይ መጀመሪያ ኣበስዲራ ትበሃል أبقى أسلام أم مسجد طويل أمم كريستيان أبيت كريستيان طويل أمم أبزين كلتا زي أتوي حلاف النتي بالله نينو متوبيا سمي قلنا أبو قتل أمم كله كامو هذا جنرال أبزي انتاخت بلوزيا شما بني بالوا نايك خال آيك كفل طور نا إثيوبيا أبغى إلى التجربة إذا خبرهم كله قدرنا فاريت مسيح كل ليلة هليكوبتر أتذكر كم سنة ليلة لا أنا بتهدى لحبيب ماما تا نفاري كل ليلة مدفع تتوكيسو كفورتو مدفع مسته كوسي بل لما احنا كلنا عندي دما زمرتو ميتو 700 كيلو كلنا اشتري تلفون انا اشتري تلفا سبوت هاي تلفون قال يوم كبكرن من يوز بصح يروح بصح لو ما كيدو انا دمسي سما عدي كلنا نديده كم بحدش تيجي ندادا كل حريصهم ما كم بحدش كفو يتأثر زينا هنا اللي أبدي أكردنا بلام زي عدي كل حوطة قاتلة أوي وين بس ولا حدقون سبيتا حدقون عباية حدقون ليشتا حدقون أبزينا داس ما تيوم زنبروق أني دارجا بزوحات يوم زي يوم كمان أبا كله رشيشومه تترفع سوي لنا ده هدم مسحب ده حسبه تاق يبلوه أبغذا ما تيوم أبغذا تحبي يوم قالهم تيصانه ندي باب عطيهم كربيت تياغذا كل سبب يندد بقو يقول يعني ساعة شمنت يخون كام نكو جميران ساعة شمنت كلها حزب مايتا تيو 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 زدارب سبيله هذا دواس اتقبوزي اها اليوم قالوا ناشتي اذا احمد عبد الله تبلا نيرا ادي مايتا نيرا ونسي طب نير هذا من بيقولوا محمد جابر ادي مايتا نيرا ونسي طب نير محمد جابر يبال عبد الله جي
خالود كابزهات الله أنستك لأن إذا أنت قريتو قلم إجران تقريتو قلم كل أويات قين مسودهم مكاينهم وسيدهم تمليسهم هذا أمريكاو نيرو أبدي كرن نيرو إذي مسيئو كل تا كم زين نسخم تقبروا ذلهم التريساتات قالوا كل يعني سئلوه مسألة حيزهم أسيرهم شعو سيد عبد الله زبال أبطح لافو خيدو نحنا هجي حزب ميتا كل توديهم هجي لكن خنق قبر حبو نايلو أموز بلو حان تسعد كني باكايلو أبتا حان تسعد انتاي قبركم إزي أم خيدوهم زلون كم أم خني قبرهم نايلو قالوت كندزا يترفون أبشو كل شو أبزي مسيح يعني خلاص قال يوم عطمي أريو واليوم يعني يقعدوا تنكوبا غيرهم أب تنكوبا يم تقبروهم نيرهم مش ريسا يعني أو أب صندوق تقبروا أو كذاني خاص تقبروا تنكوبا غيرهم تنكوبا كلتا تنكوبا أتحسن استاجرهم من يعني أبو أب تقعد كويتهم بتنكوبا هم أبي يوردوا تنكوبا بالعلى غيرهم غا يقبروه كم زي تقبر كمان زنبرة يعني خلاص انتهى قبلك يعني عدو كله خلاص اي خوينا اي دهروا ساعات مزقبروا خلاص شو كل ما زي عندنا وديهم كلهم تمليسهم مستملسوا خلاص قبيلكم وقبيلنا دهرد تتزاربوا أوا بزي قلتاي خي تتزاربوا نتي أمريكا وسيدوم أسيروم يبهال جلا خاتي نسو جيرو ده سرح وسيدوم له لكن نسو كندا يعني كندا يقولوا أبزي سويدن دبهالو نيروم كندا يقولوا وسيدوم أمريكا زخده أوروبا زخده إذا يقولوا دي خات طفيهم من 5 علكا من كتبل وسيدوم هم خيدوم كم زي تكوناتات أول لكن أبزي عدي سب غاشا نيروم كمان بيچيو گلوم گله باغمالوم متيوم دنبرو ازيوم وين ابدي توديوم ابدي عدد وطا سب يلن اتوم يعني توقيوم دنبرو گلهوم اب اسبتالا وسيدومم اتوم زمت لكن توان زمت زقطروم شوعت 250 يوم تقوتو قطري يعني وضحنك زعبعنا تفصامي بدقاس صنحه ወይ ድማ ኣብቲ ናይ 1907 ኣዝዩ ደስካሕካሕ ረሜናዊ ህልቂት ኢልና ንጠቕሶ ክሳብ እውን ንብዙሕ ዘርዓደ ግዳይ ናይቲ ድሞተ ጥራሕ ዘይኮነስ ናይቲ ድሕሪኡ ዝመፀ ኣስ ኤ ኮንስኩዌንስ ከም ሳዕቤኑ ንስደትን ንኻልእ ምዝባል ናይ ማሕበራዊ ህይወትን ዝፈጠረ ማለት ናይቲ እዋንቲ ወላ ክሳብ ከዘንትዎ ዘይክእሉ ሕነቕነቕ ዘብሎም ረሜናዊ ግፍዒታት ካብ ተፈፀሙና ናይ ኤርትራ ሓደ ካብኣያ ሓንቲ ካብአንያ ንሳ ጥራሕ እውን ኣይኮነትን ወላ ኣብያ ናይ ቅድሚ ገለ ኣዋርሕ ዝተገብረት ፅምብል እውን ተገይሩ ነይሩ መባል 50 ዓመታ ናብዚያን ናብ በሰግዲራን ኢሎም ብሎማ ግን ስለምንታይ ነሰን ጥራሕ ደን ህልቂት ወሪድወን ሳምፕል ንክኸውን ኢሉ ተገብረ ይኸውን ምናልባት ፍፃሜ ግን أبتا وانتي أب 7 سي كاب هابرنكا أحسكا نحريو سباب قلب زغن سمعو زصنحنا قال كابتي سرعات إثيوبيا قبل علي حزب إرترا زكايدو هلكيت قال كونطارو ويدما قال كابتو زي مالتي بحافشو أب كله بوتاتات نايرترا قبل علو كله حزب إرترا بهر عليه هايمانوت كيف الله كله إرترا وهانو تراي بخمزن رياض لنا بألماما كريشن تغيرو بألماما دما كتف تغيرو ازي اتي كرسع زي بلو ازي اتي نولد ولد دما كحلف زلو سرعات إثيوبيا انتي عينت جبن قبل علي حزب إرترا فصيمم انتي عينت هلكيت قبل علي حزب إرترا فصيمم انتي عينت جونوسايد قبل علي حزب إرترا فصيمم نولد ولدو كحلف زلو تاريخي زمن أسات ولدو دما نزي تاريخ زي
ድሕሪት ተመሊስኩም ክትፈልጥዎ ክትክእሉ ኣለኩም ህዝቢ ኤርትራ እንታይ ዓይነት ስቃይ የሕሊፉ ህዝቢ ኤርትራ እንታይ ዓይነት መከራ የሕሊፉ እዚ ክትርድኡን ነዚ ክትፈልጡን ይግባኣኩም በሃልቲ ኢና ትማሊ እውን እንተኾነ ኣብ ወራራት ኣብ ዝነበረ ግዜ ነዚ ታሪክ እዚ ክደግሙ ነቲ ህዝቢ ኤርትራ ምፅናት ዝኣበዮም ነቲ ትማሊ ስዒሩ ዘውፅኦም ጨፍጭፉ ዘውፅኦም እንደገና ገቢሎም ደልዲሎም እዚ ታሪክ እዚ ንክመልሱ እዚ ጨፍጫፍ እዚ ድማ ኣብ ልዕሊ ኤርትራውያን ንክደግሙ ፈቲኖም ነይሮም እዮም ግን ኣይኮነሎምን ብሓየት ሰራዊት ምክልኻልን ህዝብን ናይ ኤርትራ ከዓ በሪዒኑ ተሪፉ ማለት እዩ በተደጋጋሚ ኣይኮነሎምን እምበር እዚ ገበን እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዳግማይ ንክፍፅምዎ ድሕር ኣይብሉን እዮም ነዚ ምስክር ክኾነና ድማ እዛ ትስዕብ ሕፅር ዝበለት ቪድዮ ክንርኢ ኢና እኛ አሳልፈን ባንሰጥ የሚል እነ ጻድቃን ቁጭት ነበራቸው። ዛሬ አይደለም ቁጭታቸው እዛኑ ጊዜ ከዛ በፊት ከጦርነቱ በፊት ውስጥ ለውስጥ ይነጋገሩ ነበር። መለስ አሳሳትን አይነት በነፃ ነው ተጠቀሙት እንጠቀሙ ምንም ችግር የለም ምናምን ተባብሎ ነው ዛን ጊዜ አሰብ ለኤርትራ የተሰጠችው እና ቁጭት አላቸው እነዚህ ሰዎች። በዚህ አጋጣሚ አሰብን እናስመልሳለን ብሎ ነው እንግዲህ በዚህ በቡሬ በኩል መጨረሻ ኢትዮጵያ አሸነፈች የተባለው በቡሬ በኩል አሰብ አካባቢ ተደርሷል 50 ምናምን 20 ኪሎ ሜትር በዚህ ባሬንቱ ተይዞ ምናምን በላይ በኩል ወደ አርዛ ምናምን ተይዞ በተሰኔ በላይ በሰናፌ በኩል ሰናፌ ተይዛ 80 ኪሎ ሜትር አስመራ ራሱ መድፍ ድብደባ ስር የገባችበት ሁኔታ ነው የነበረው። ተመለሱ አለ መለስ ተመለሱ ሲባል በእነሱ መካከል ቅሬታ ተፈጠረ። ኣብቲ ዝነበረ ወራራት ድማ ንኤርትራ ብኩሉ ማእዘን ኣኽቢብናያ ንኤርትራ ክንሕዛ ኣብ ዝሓሰብናሉ ግዜ ወይ ድማ ኣብ ዝተቀራረብናሉ ግዜ መለስ እዩ ተመለሱ ኢልና በዓል ጻድቃን ድማ ነዚ ነኺሶም እዮም ክሳብ ሎሚ ዝብሉ ዘለው እዩ ዝብለና ደሎ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝተኣወጀ ኩናት ኣብ ዝሓለፈ ዝነበረ ወራራት እውን እንተኾነ ናይ ደብ ወራራት ኣይኮነን ነይሩ ኩሉ ግዜ ሕልሞም ብዛዕባ ባሕሪ እዩ ባሕሪ ከዓ ክረኽቡ እንተደኣ ኮይኖም ህዝቢ ኤርትራ ኣጥፊካ ምዕሬት ኤርትራ ወሪርካ ጥራይ ክኸውን ትኽእል ነዚ ንክገብሩ ከዓ ብኩሉ ማእዝናት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ኩናት ኣውጆም ምስ ሓያላት ሃገራት ተሓባቢሮም ማለት እዩ ምስ ሙሉእ ዕጥቂ ምስ ሙሉእ ሓገዛት ናይ ምዕራባውያን እቲ ኣሎ ዝበሃል ድጋፍ ተገይሩሎም ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ኩናት ፈጢሮም ኣይተዓወቱን ፈሺሎም እዚ መለስ ይመሊስዎም መለስ ናጽነቶም ሂብዎም ዝበሃል ጽውጽዋይ ታሪክ ንጎኒ ገዲፍና እንታይ ዓይነት ውርደት እዩ ኣጋጢምዎም እንታይ ዓይነት ስዕረት እዮም ቀሚሶም ኣብ ዝሓለፈ ወራራት እውን እንተኾነ ባዕሎም ጀነራላቶም ምስክር ስለ ዘለው ብዙሕ ንሕና ምዝራብ ዘድልየና ኣይኮነን ካብ ቃላት ናይ ጀነራላቶም ንስማዕ እዮም በኢትዮ ኤርትራ ጦርነት እኔ ቡሬ ነው የነበርኩት ተጨፈጨፍን አንድም ቦታ ፈቀቅ ማድረግ አልቻልንም አንድ ክፍለ ጦር ያመጣል ያስገባል ይጨፈጨፋል ሌላ ክፍለ ጦር ያመጣል ያስገባል ይጨፈጨፋል ሁለተኛ ከዚህ በፊት አይጋ የሚባል ውጊያ ነበር ለምሳሌ የዚህ ባድሜ የተለቀቀበት ጊዜ የባድሜ ውጊያ ባድሜ ተለቀቀና ባድሜ ሲለቀቅ ጻርቃን በአይጋ ወይም ደግሞ በዚህ በዛላምበሳ በኩል የ20ኛ ክፍለ ጦር አዛዥ አሁን የአርሚ 4 አዛዥ ተክላይ አሸብር የሚባል ወይም ወዳ አሸብር የሚባል ሰው ነው እሱ ነው እየመራ የነበረው እና እሱ በሚመራበት ጊዜ ትዕዛዝ ተሰጥቶ በአይጋ በኩል እንዲገባ ተደረገ እንደ ቄራ ከፍቱ ነው የገባ ነው ታንኩን ለገበያ እንደሚሄድ በጎች ነው የነዳው ከባድመ ከተያዘ በኋላ ጻርቃን እዛ ኃይል ስቦ በዚህ በኩልም እንዲገባ ተደረገ ቄራ ገባን ተጨፈጨፈና ተመለሰ የኛ ሰራዊት እዚ ነሩቲ ሐቀኛ ታሪክ ማለት እዩ እቲ ስዕረቶም ኣይኣምኑን እንዲዮም እቲ ዝሓለፈ 30 ዓመት ብረታዊ ቃልሱን እቶም ኣብኡ ኣብ ኤርትራ ንህዝቢ ኤርትራ ክጭፍጭፉ ዝኣተው ኣብኡ ትሕቲ መሬት ተሰትዮም ምስ ተረፉ ተሳሒሮም ምስ ወፁ ክሳብ ሕጂ ስዕረት ኣቦታቶም እውን ይኣምኑን እዮም ሕጂ ዘለዉ እውን እንተኾኑ እቲ ዝሓለፈ ዝነበረ ወራራት እውን
ከም ዝተሳዕሩ ከም ዝተዳህኹ ከም ዝተጨፍጨፉን ኣይኣምኑሉን እዮም ማለት እዩ እዚኦም እንታዮም ኩሉ ግዜ ተኣምኑ ንህዝቢ ኤርትራ ከጥፉ እንተደኣ ኮይኖም ኤርትራ ትበሃል ሃገር ከም ሃገር ክውንኑ እንተደኣ ኮይኖም ህዝቢ ኤርትራ ከንፅፍዎ ጥራይ እዮም ዝደልዩ ህዝቢ ኤርትራ ከፅንትዎ ጥራይ እዮም ዝደልዩ ህዝቢ ኤርትራ ከዓ ኩሉ ግዜ ንኸይፀንት ኩሉ ግዜ ንኸይጠፍእ ብሓደ ሰሚሩ ብሓደ ህርመት ምእንቲ ዛልዕላውነቱን ምእንቲ ሃገሩን ዝቃለስ ጅግና ህዝቢ እዩ ንሎሚ ኣዳሊናዮ ዝነበርና መደባት ነዚ ዝተኸታተልኩሞ ይመስል ነይሩ ኣብ ቀፃሊ ብካልእ ፍልይ ዝበለ መደባት ክሳብ እንራኸብ ድማ ኣብ ዘዘለኹሞ ሰላምን ጥዕናን ንዓኹም ይኹን ነባት ሚድያ